ڪٿان پيو اچي. هڪڙو ته سمهون ئي ڪونه ٿا، سڄي رات ٻيڙي مٿان ٽڻيون ٽڻيون. اڙي يار اهو آواز جي مون واري ٻارن ٻڌو ته هڪڙو درزن ٻارن جو آ، جي هڪ ڪڙي ڪلفي ورتئون ته آئون ته پني ويندس. ڪلفين وارا! انهيء کي ته جوتا هڻي اچان ٻه ٽي. ڪلفين وارا! اڙي ڪلفين وارا! اڙي بابا خدا کي مڃي بند ڪر، بند ڪر هن کي. اهي ڇا پيو وڄائين تون؟ تون ان تي سرندي ته اسان جو دماغ خراب ڪري ڇڏيو آ. بابا منهنجي دڪانداري آ، آئون وڄائي سگهان ٿو، ڇو هن کي ٻڌي ته ٻار ايندا آهن. اڙي ٻار ايندا آهن، ٻارن ئي ته اسان جو ڪو خدا توکي رت ڪري، اسان ته ذليل ٿي ويا آهيون، اهو تنهنجو آواز وڄي ٿو، منهنجا 500 ختم ٿيو وڃن. پوء اهو پئسو تون قبر ۾ کڻي ويندين، ڏي ٻارن کي ڪلفيون ولفيون وٺي ڏي، ڇو؟ ڪلفيون ڪٿان وٺي ڏيان، هينئر تو تي آهن پئسا، تون به ته اهو ٻارن لاء پيو پنين نه. يار بابا آئون هي ڌنڌو پيو ڪريان پنان پيو تو ڪرايان يار. عزت مان توکي آئون چوان ٿو منهنجا ٻار درزن آ پورو 12 جي هڪ ڪڙي ڪلفي کاڌائون ته نڀاڳا منهنجي کيسي ۾ 10 رپيا به ڪونهن. هي توکي ڄڻڻ جي ٽائيم تي ته خبر ڪونه پئي 12 ٻار تو ڪڍي ڇڏيا. مون سان موت خوري مون سان نه ڪر گاڏي هڪل ڪڍ هتان هن ڳوٺ ۾ آئنده متان اچين. ڇو نه اچان ڳوٺ تنهنجو آهي. وڃ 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 آئون چوان ٿو خوشري ڪرائيندين هينئر. اڄ آئون وڃان پيو باقي ٻيهر جي تون آيو آهين آئون توکي به کيچي رکندس. اڙي هل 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 هي وڄائجان نه مير خدا کي مڃ هتي متان وڄائين. اڙي بابا تون وڃ نه هي ڇا آهي اڙي.